ڏي خبر يار شير خان، تنهنجو پٽ ٻن ٽن ڏينهن کان هوٽل تي نٿو اچي. ها، ڇا چئي؟ هوٽل تي نٿو اچي؟ ڪاڏي ٿو وڃي؟ الائي توکي خبر هوندي، پٽ تنهنجو آ. باقي ڪاڏي ٿو وڃي؟ جڏهن کان تنهنجو پٽ منهنجي پٽ سان رليو آ، تڏهن کان خانو خراب ٿي ويو اٿس. سڄو ڏينهن ٻئي ڇورا فلمن جي باري ۾ سوچن پيا. ها دا، ٻي ڳالهه ٻڌئي؟ وري ٻي ڪهڙي ڳالهه؟ يار ناراض ڇو ٿو ٿئين، ڳالهه ته ٻڌ نه. اها ماسترياڻي اسان جي ڳوٺ ۾ نه آئي آ؟ ها نه آئي آ. يار منهنجو مطلب آئي آ. اڇا ائين چئو نه آئي آ. لڳي ٿو ٻنهين پيء پٽن جي ٻڌڻ واري آء سي سڙيل آ. ها پوء مان ڇا ڪيانس؟ يار پيرل اها ماسترياڻي اسان جي ڳوٺ جي ڇورن جا خانا خراب ڪري ڇڏيا اٿئي. اڇا اصل حقيقت اها ئي آهي. ان ۾ منهنجو پٽ ۽ تنهنجو پٽ به شامل آهن. مان به چوان ته ڇورو هوٽل تي وڃي ئي نه ٿو. چڱو وڃ، تون پنهنجي پٽ جي خبر وٺ ۽ مان پنهنجي جي.